فيها ذهاب واياب. مسكر يتقدم بيلعب للكرة، الله، من تخصص في المرمى الاحمر هو اللي يقص الشريط الاحمر. الله يا كرة ثابتة كيف، يمكن اكثر من الجماهير. كرة بتتحول الان في الجهة اليسرى، كواريزما استلم، كواريزما لف، كواريزما يا رب ضايع في الوقت بدل الضايع، عدلها اللي كان ضايع، رجع اللي كان ضايع. يا سلام على الاستلام، على التصويب، على الطلقة، على يركلها، هل يعلقها؟ مسكرة بيلعب للكرة، مستحيل، مسكرة يعلقها ويعلقهم ويوقفها. يا الله على مسكارة وكرات الثابتة من بشكتاش التركي، ويقال انه قد يعود الى الدوري التركي. محاولة الحمادي، حاول يمر الكرة معاه، يا سلام اخذ الجميع، جول جول، ومر من الثالث. شوف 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 المهارة، شوف القدرات، شوف الامكانيات، شوف اللعيب الذكي، شوف صاحب الحلول. قلت لك انا هو هذا اللي ممكن يفك الشفرة بالمهاره وبالقدرات. خيمينيز على التنفيذ، خيمينيز على التنفيذ، عرضية راسية، الله.